سلام زخبركم تخاتلتي إيريلينك إذا مدب مبصح بريزيدنت إسياس أفورقي أب سودانن أمتون أب تحت زبل أرستي إنه سناي مكتتال بريزيدنت إسياس أفورقي أب زقنيات زي بعسرت حموشة ميازيا كل تشحن عسران سلستن أب سودان كينات كاب زبارة عن دحار أب تحتي كبيد نايت أتتا سقاات نابتا هاجر مبصح زفت أما ناي فلما مراحي هاجر بريزيدنت إسياس أفورقيو بزدما أقالبو ميدياتاتن محبرسب عالمن كسحب بهارياويو سوداناويان دقفتي من بزي قدس أب كمزا عينت انكور اوان بريزيدنت إسياس أفورقي ناب هاجورو مبصحو بعابي كبري زت امتوا فولين برك انفتس عميو اتستقبرلو موق أقبابلاون نايز مسكريو سوداناويان ترايزي كونوغن كلهم دليت سلامون زد نقوو تبقصيو يقداس زي فلوين تاريخاون فتامزي نخلو زحقوسيو إلكا مدمدام أي كالن أجرجر عداغا مفتو سراقي كم زبهال كاب جيجتن هوكتن أهزاب نربحنا زبلو وغنات وي بؤوم زموالو زباويان تلقى أختي زحقوسلو زينا أي كونن نتو عدت زي ملكعو كهبو كم زهقونو دما ردويو نتابراقون بقاهدي يرألو بريزيدنت إسياس أفورقي أب تحتي كبيد ناي كينات هواهو ناب سودان مبصح كفتم زوصرو تبع سقمتي نبوزحات كقرموم يخيل يخون انتخونا كمزا عينت تبقصوتات كوسد فلمايو أيكونن أب حدار كلتشحن 4 أبتا بمعراباويان بزح عينت إقداتات انت لاي ناي بررا إقدات تسعينوا كاب محبرسب عالم تنتيلا كم زي ترقات فنفن تهاجر توسيدا زنبرت ليبيا بدفرت بمبصح تاريخ زسرح مراحي بريزيدنت إسياس أفورقيو مغشا بريزيدنت إسياس ناب سودان بزتفلالي وغنات ببينو ترجمات كوهابو يخيل يخون كم زفلت سفر 300 مليون هزبي قرن أفريقيا بأزيو تهواسي مدرخ يزحلف زلو هاجرات قرن أفريقيا أب دنغور غودنا هنصت هاجر مالت نيشن بيولينج يعنينيا انزلوا نزت أجمات زي زمزمزة هنصت هاجر مزراق زعلامو حنكاري جراماوي متتتاو دما جرم معندري رخيبو دولاراتن أطوارن إنا قنعه زرقت حبرتسبات يساسلو زكونتات زي هاجرات زوبانا بوشتن رجيئن حد حتى ثانيين زلون جزيف عقور تصقاتات كونه جغرافياوي أقمامت أزهبن عدلات كي تقامالو حنيقوان يركب إيرترا أبشحن 991 لعلاويت هاجر كوينا نابز زوبا مستقل كالت بدرجة زوبا ناب حباراوي عبيد زقامت سفيح علاماتات يحيزان غيلا منقستتات كرنا أفريقيا كابت انكي دحرتن كاتسالي جيجتن زخون زلو تأبيب وغناوي بوليتيكا وطيوم قطباوي صقعتنيانነት وجيد إلهم بمنفس رئيس مركوسا سفيح بايتا متحببار كفتر دما بعقما غوسغويسان صيران بزحاوي أقاوما حبرتسبات أب قمت بمئتاو أب صومال إثيوبيا يخون سودان هنصت هاجر يخون سلامن رقاءتن زوحس انكو منقدي بزملكتون رئيتو أب بقلت كتنصر صنيحانالان بريزيدنت إسياس أفورقي بدحور مسفناوي أقاوما مالت اندا قبيلة بهير ሃይማኖት ይኹን ወዘተ ዘመናዊ ሃገር ምህናጽ ከምዘይ ከአል ደጋጊሙ እንዳገለጸ ሃገራት ዞባና ናይ ዜጋታት ኮኾና ደጋጊሙ ዝተዛረበልዩ ፕሬዝዳንት ኢሳያስ አፈወርቂ ኣብ ብዙሕ ናይ ቃለ መጠይቕ አጋጣሚታት ኩናት ሓድሕድ ሱዳን ዝበሃል ከምዘይ የለዩ ክገልጽ ጸኒሑ ኣብ ሱዳን ዘሎ ኩናት ببزح ملكعيتات نزخونه كفال حبرتسب وي ناي بوليتيكا حيلتات سودان زوكل كمزي كونه دما تقيتون دغاغيمون تزاريبوليو نزي مغلص زي بعمقوت نمردا نتاريخ سودان ملسيل كامر ايدلي اب 1956 سودان ناصنتا كاب اتغواناصف جميرو زنبره بوليتيكاوي معبالتات زتخاتاتله اب سودان كمز عينت أعناوي كينات كمت يخيليو إلو خجمت ونايكلن سوداناويان كاب بزح كبابيتات أفريقيا بتزامادي أب بوليتيكاوي هيوتهم زحش بحالي مت ووارز نبرميم كاب كالي كبابيتات أفريقيا بزتفلي أب سودان بزي دم مفساس
ብዙሓት መንግስትታት ተቃያይሮም እዮም ኣብ መወዳእታ ድማ ኣብ 1989 እስላማውያን ብዕልዋ ኣብ ስልጣን መጽዮም እዞም እስላማውያን ብስም እስላም ዝነግዱ እምበር ብርግጽ ንእስላም ዝውክሉ ወይ ብህዝቢ ተቐባልነት ዝነበሮም ኣይኮኑን ሓደ ካብ ዓበይቲ ሳዕቤናት ምምጻእ እስላማውያን ናብ ስልጣን እቲ ኣብ 2011 ዘጋጠመ ምንጻል ደቡብ ሱዳን እዩ ደቡብ ሱዳናውያን መሰሎም ንምኽባር ቃልሲ ኣብ ዘካይድሉ ዝነበሩ ናይ ምንጻል ኣጀንዳ ኣይነበሮምን ብጻዕሪ መንግስቲ ኤርትራ ድማ ጉዳይ ደቡብ ሱዳን ንምፍታሕ ኩሎም ሓይልታት ዝተሳተፍዎ ኪዳን ዲሞክራሲያዊ ግንባር ማለት NDA ኣብ ኣስመራ ምምስራት ተኻኢሉ ነይሩ እዞም እስላማውያን ግን ንደቂ ደቡብ ከርሕቕዎም ይደልዩ ስለ ዝነበሩ ነቲ ጻዕሪ ኣበርዒኖሞ ድሕሪኡ እቲ ጉዳይ ብምንጻል ደቡብ ሱዳን ደው ኣይበለን ናይ ዳርፉር ኩርዱፋን ብሉ ናይል ዝበሃል ካልእ ቅልውላዋት ወሊዱ እዞም እስላማውያን ኣብ ርእስቲ ኣብ ሱዳን ዘምጽእዎ ከፋፋሊ ፖለቲካ ኣብ ቁጠባ ዘውረድዎ ዕንወትን ዘስዓብዎ ዝምታን ውን ቀሊል ኣይነበረን ሱዳን ኣዝያ ሃብታም ሃገር እያ መወዳእትኡ ግን ግዳይ ዝምታን ብልሽውናን ኮይና ህዝባ ኣብ ጥሜትን ድኽነትን ወዲቑ ጸገማት ኣብ ዓንቆሩ ዝበጽሖ ህዝቢ ድማ ብፍንው ናብ ጽርግያ ወሪዱ ነቲ ስርዓት ኣልይዎ ነዚ ታሪኽ እዚ ከም ድሕረ ባይታ እንተወሲድካ እቲ ፍታሕ ንጹር እዩ በዚ ድማ መንግስቲ ኤርትራ ኣብ ሱዳን ህዝባዊ ናዕቢ ተኸሲቱ መንግስቲ ምስተኣልየ እንተወሓደ ብሓሳብ ደረጃ ክንተሓጋገዝ ኣለና ብዝብል ሕውነታዊ መንፈስ ኣብ ግንቦት 2022 ልዕሊ 10 ገጻት ዝሓዘ ርእይትኡ ኣቕሪቡ እቲ ርእይቶ ነዊሕ ትዕዝብትን ወድዓዊ ንባብን ፖለቲካ ሱዳን መሰረት ዝገበረ እዩ ዕላምኡ ድማ ብቃላት ፕሬዚደንት ኢሳያስ ናብ በሪ አልአማን ዘብጽሕ መሰጋገሪ መድረኽ ምፍጣር እዩ ነይሩ ኣብዚ ናይ መሰጋገሪ መድረኽ ንድሌት ህዝቡ ሱዳን ዝውክል ካብ ዓሌት ሃይማኖትን ካልእ ከፋፋሊ ፖለቲካን ነፃ ዝኾነ ናይ ዜግነት ስርዓት ተመስሪቱ ሉዓላዊ ትካላት ሃኒጹ ሱዳን ብኸመይ ናብቲ ልክዕ መንገዲ ህንጸት ሃገር ትምለስ እዩ ነይሩ እቲ ዕላማ ነዚ መሰጋገሪ መድረኽ ሓላፍነት ዝስከም ድማ ብርእይቶ መንግስቲ ኤርትራ እቲ ሃገራዊ ሰራዊት እዩ ክኸውን ዘለዎ እዚ መንግስቲ ኤርትራ ኣብ ግንቦት 2022 ዘቕረቦ ወረቐት ተሰሪሕሉ ነይሩ እንተ ዝኸውን እዚ ሕጂ ኣብ ሱዳን እንሪኦ ዘለና ከቢድ ዕንወትን ሰብኣዊ ቅልውላውን ኮሎ ጌና ምውጋዱ ምተኻለ ነይሩ ነቲ መሰጋገሪ መድረኽ ዝተረከቡ መራሕቲ እውን እንተኾነ ንርእይቶ መንግስቲ ኤርትራ ብመትከል ተቐቢሎሞ ነይሮም እዮም እንተኾነ ህንዱድ ምትእትታው ግዳማውያን ሓይልታት ነቲ ጉዳይ ካብ ሓዲዱ ኣውፂኡ ኣንፈትዋ ጥፊይዎ ፕሬዚደንት ኢሳያስ ኩናት ሓድሕድ ሱዳን ዝበሃል የለን ክብል እንከሎ እምበኣር እቲ ኩናት ብናይ ደገ ረብሓታት ዝተደረኸ ምዃኑ ንምግላጽ እዩ ጉዳይ ሱዳን ኣብ ምሕንካርን ምትሕልላኽን ብዝለዓለ ደረጃ ክትውቀስ ዝጸንሐት ሃገር ሕቡራት ኢማራት ዓረብያ ብዙሓት ተንተንቲ ከም ዝገልጽዎ ኢማራት ኣብ ርእስቲ ኣብ ሱዳን ዘለዋ ናይ ገዛእ ርእሳ ረብሓታት ወኪል ናይ ካልኦት ሓይልታት ጂኦፖለቲካዊ ስትራቴጂ ኮይና ትሰርሕ ዘላ እስራኤል ገለ ሃገራት ኤውሮጳን ኣሜሪካን እውን ኣብዚ ጉዳይ እዚ ኢድ ከም ዘለወን ብሰፊሑ ክሕመያ ጸኒሐን እየን ፕሬዚደንት ሕቡራት መንግስታት ኣሜሪካ ዶናልድ ትራምፕ ኣብዚ ቀረባ ሰሙናት ናብ ስዑድ ዓረብ ኣብ ዝበጽሓሉ ምስ ሰበ ስልጣን ስዑድያ ካብ ዝተዘራረበሉ ዓበይቲ ጉዳያት ሓደ ኩናት ሱዳን እዩ ነይሩ እቲ ኩናት ፍታሕ ክርከቦ ናይ ደገ ምትእትታዋት ደረት ክግበረሉ ሰበ ስልጣን ስዑድ ዓረብ ጸቂጦም ዝተዛረቡሉ እዩ ፕሬዚደንት ትራምፕ እውን እንተኾነ ኣብ ምፍታሕ ሽግር ሱዳን ክትሓጋገዝ ድልውነቱ ኣረጋጊጽሎም ኣሎ ምብጻሕ ፕሬዚደንት ኢሳያስ ኣፈወርቂ እምበኣር ኣብ ሕቑፍ እዚ ዓለማውን ዞባውን ምዕባለታት እዚ እእቲኻ ዝረአ እዩ ሽግር ሱዳን ሓደ ካብ ዓበይቲ ጂኦፖለቲካዊ ብድሆታት ዞባናን ዓለምን እዩ ብኣመለኻኽታ መንግስቲ ኤርትራ ናይ ሱዳን ርግኣት ነዚ ከባቢ ጥራይ ዘይኮነ ኪኒኡ ዝኸይድ ዓቢ ኣበርክቶ ስለ ዘለዎ ሽግር ሱዳን ምፍታሕ ሕርያ ዘይኮነ ዓለም ብዓለሙ ብቕንዕና ክትሓጋገዘሉ ዘለዎ ጉዳይ እዩ ካብኡ ናብኡ ድማ ጎረባብቲ ሃገራት ቀይሕ ባሕሪ
ዝኸበርኩም ተኸታተልቲ ኤሪሊንክ ንምብጻሕ ፕሬዚደንት ኢሳያስ አፈወርቂ ኣብ ሱዳን ኣመልኪትና ዘቕረብናዮ እዋናዊ ትሕዝቶ መደብና ኣብዚ ይፍጸም ኣብ ቀጻሊ ብፍልይ ዝበለ ትሕዝቶ ክንራኸብ ኢና ክሳብ ሽዑ ሰላም